اللهم كل وليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى أبيه في هذا الساعات وفي كل ساعات وليا وحافظا وقائدا ومناصرا دليلا معينا حتى تسكنه وارزقته وتمتعه فيها طويلا يا رب محمد و آل محمد اجل فرجا قائم آل محمد اللهم سخر لي قلوب كل مخلوقات يا توابا بحق يا شمس الى مقلب يا مقلب القلوب يا مسافر شام ادركني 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 في سبيل الله الهي بحق الحسين ذكر حسين السلام دي اس مجلس نو قبول فرما سارے آمین آکھو مالک اللہ بانیان مجلس منتظمین معاونین حاضرین دے عزت رزق بخت بے بہا اضافہ فرما اللہ سن رزق شعور عطا فرما الہی سن آل محمد دی معرفت عطا فرما تخصیصی دعا دل نال آمین آکھنا مالک اللہ فلسطین دے مسلمانہ تے رحم فرما بے نیاز اللہ ملک پاکستان دی محافظت فرما لکھن دعاواں دی اکی دعا اکی التجا ہر دل دی صدا بانیے فرش عزا وارث خون حسین شہنشاہ معظم بقیت اللہ ہلازم حجت دوراں ضرورت زمانہ اللہ ولی الاسر بادشاہ دے ظہور اچ تاجیری فرما اتنی خوبصورت صلوات تلاوت فرماؤ ہر منگی ہوئی دعا ہنے قبول ہو جاوے ایڈی سونی صلوات پڑھو ساڈے مرحومین دے درجات بلند ہو جاوے نعرہ تکبیر جاگ کے جگا کے نعرہ رسالت نعرہ حیدری حسینیت سارے بولو حسینیت یزیدیت آل محمد دشمن تے لعنت جتنی بلند صلوات پڑھ سکدے ہو سارے پڑھو اجازت جناب اجازت بہت بندے معصوم تے سوال کیتا مولا آپ کے چاہنے والے آپ کے نام لیوا آپ سے عشق اور مودت رکھنے والے مولا ہر دور میں ہر دور میں آپ سے عشق کی وجہ سے آپ کے کسی ماننے والے کے ہاتھ کاٹے گئے کسی کی زبان کاٹی گئی کسی کو آپ کے عشق میں سولی پہ لٹکایا گیا مولا آپ کے عشق میں کسی کو قتل کر دیا گیا تو مولا میرا سوال یہ ہے ہر دور میں میں تھوڑی توجہ دکھاؤں گا مولا میرا پوچھنے کا مقصد یہ ہے کہ آپ سے عشق مودت رکھنے والے آپ کے ماننے والے لوگ آپ کے عشق میں جتنے مارے جاتے ہیں یہ اتنے ہی بڑھتے جاتے ہیں توجہ رکھنا بھائی بھائی نتیجہ بڑا کمال ہے بھائی جی نتیجہ دیکھنا تسی میں بھیر دعا کرو
اے نوجوان اے پڑھ لکھے آباب اے بزرگ سادات و مومنین اس جملے چ پوری مجلس میں ویکھنا جی مولا آپ کے چاہنے والے آپ کے نام لیوا آپ سے عشق مودت رکھنے والے مولا ہر دور میں آپ سے عشق کی وجہ سے کسی کی زبان کاٹی گئی کسی کو قتل کر دیا گیا کسی کو دیوار میں چنوا دیا گیا ایتھے دادا میں پتہ لگے میرے وطن والےاں گل دا مول پائے مولا میں پوچھنا چاہتا ہوں یہ جتنے آپ کے عشق میں لوگ مارے جاتے ہیں یہ بڑھتے کیسے جاتے ہیں معصوم نے فرمایا تو پریشان کیوں ہو جانتے نہیں ہو حلال میں برکت ہے جانے ہاتھ دا مالک علی یہ بولے حیدری حلال میں برکت ہے حلال میں برکت ہے تو علی ہر کسی نو نصیب نہیں علی ہر کسی دے مقدر اچ نہیں بس ایتھے میں قصیدہ پڑھن لگا ایک لفظ عزت کی لفظ ہے عربی زبان دا لفظ ہے عزت من کی ہے تعظیم بزرگی بڑائی احترام یہی ہے نا ایک لفظ آبرو فارسی زبان دا لفظ ہے آبرو آب چمک رو چہرہ آبرو یعنی چمک والا چہرہ عزت عربی زبان دا لفظ آبرو فارسی زبان دا لفظ ان دو لفظاں دی ایک ایک لائن تشریح کر دیواں جیڑی دنیا کسے دے وصفاں دی وجہ تو کرے اس نو عزت آ دے اور جیڑی باطن وچ لکی ہوئی عزت چہرے تو نمایاں ہوئے اس نو آبرو آ دے اچھا گل سن جی جی کر اعلان کر جی کرن جی کر سارے بولو بھائی کمزور نعرہ نہ لایا کرو بندے سمجھ دن شاید ذاکر آدھا ایک وری آدھا دو وری چار وری پتہ نہیں کوئی مجلس لانا استگل ختم قرآن دا ثواب کیڈا بد نصیب ہے او بندہ جڑا قرآن دا ثواب نہیں چاہندا بے شک نعرے دے بغیر سنو میرا گھر ہے مینوں کسے تو لات نہیں دینا کی آکھدے ہو حیدری اینج حق بننا ہے پتہ لگے علی والے بیٹھے لو جی آبرو 14 مئی بشرط زندگی ملک دے ذاکر ٹھٹھا قادر شاہ نوکری کرن گے میں حکیر بھی تھوڑا سلام کروں گا پیر غلام بادشاہ اور ان دی مالک زندگی دراز فرماوے بہت بڑا قدیمی آستانہ ہے تے ملک دے ذاکر کرنا لو جی لفظ آبرو آبرو ہی میرا موضوع ہے اللہ ہر دی آبرو قائم رکھے اللہ زاداراں دی عزت قائم رکھے اللہ مدا خانہ دی عزت قائم رکھے اللہ اس ممبر دی تہذیب نو قائم رکھے اجازت ہوئے تے میں آبرو پڑھا توصیف مرتضی میں لفظوں کی آبرو ہے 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 توصیف مرتضی میں اگلی آبرو سننا لفظوں کی آبرو ہے توصیف مرتضی میں لفظوں کی
مجلس مکہ تے فیصلہ کریں اس کی پشت پہ اگر کوئی آ جائے تو وہ کیسی معراج ہوگا سر سجدے چ پشت حسین ہن شیر دا لطف لینا پیا دا شبیر دوش پر ہے سجدہ بڑھا رہا ہوں شبیر دوش پر ہے سجدہ بڑھا رہا ہوں سمجھو اگر تو تم کو ہاتھ بلند کرو حیدری پھر بولو حیدری سلامت رہیے آباد رہیے ذرا زاویہ وچ ساری زندگی تسا قبلہ موسم اقوی صاحب نو سنے ساری زندگی تسا قبلہ قمر صاحب نو سنے اس واسطے میں با آسانی مطمئن ہو کے ایسی سطر پڑھ سکنا میرا حسین لوگوں سجدوں کی آبرو ہے مشکل نہیں ہے کیونکہ مشکل کشاد پتران دا دربار ہے تھوڑا جا میرا ساتھ دینا تے میں مطمئن ہو کے باو جی شیر پڑا وہ جو جبین خور پہ اعزاز ہے جدا کا وہ جو جبین خور پہ اعزاز ہے جدا کا فرش عذاب بھی وہ کیمرامین بھائی کوئی بیٹھے تھے کیمرہ گھماوے میں شیر پڑھا تھے او بندے وکرے کرا جیڑے لنگر تے چوکھا کر کے بیٹھے تھے تے ایسی شیر تے داد نہیں دیندے میرے پاس بھی کہے علی نصیب و پیادا سرور کی خم پہ محنت اس نام پہ بچی ہے انہا نوجوانہ دے شاباش
انا نوجوانا دے شاباش ہاتھ چا حیدری سلامت رو بھائی اگلی آبرو حدیعہ دیکھ جا رہے ہیں تے چیلنج کر کے بھی آدھا سرور کی خم پہ محنت اس نام پہ بچی ہے نبیوں کو بھی نبوت اس شرط پہ ملی ہے نبیوں کو بھی نبوت اس شرط پہ ملی ہے جو ولایت علی ہے نبیوں کیا بات ہے میں سیالکوٹ پہ پڑھا دیکھ بلا شوکت صاحب دی زندگی ہوئے بالا پتران آل آباد رکھے انہوں میرے بعد پڑھنا امین آدن علی عمران میری طرفوں اے شیر شامل کر اپنے کسی دے شاعر دا ایک مزاج ہوندا بابا جی نقد شعر انہاں لکھ کے بیٹھے ہو تے کی منظر ماحول بنے ملک دے ممبراں تے کوئی ایڈا کمال شعر ہویا لفظوں کی آبرو ہے نسلوں کی آبرو ہے سجدوں کی آبرو اشکوں کی آبرو نبیوں کی آبرو ہے نہیں بیٹھا بندہ مجلس سے جڑا ایڈا وڈا شعر تے بولے نہیں تے مسکراوے نہیں میں کہ قبلہ کی میں پڑھا ہوں فرمایا ان پر بیٹی رسول کی ہے زوجہ ہے یہ علی کی بیٹی رسول کی ہے زوجہ ہے یہ علی کی حسنین کی ہے اما تقدیر ہے ولی کی حسنین کی ہے اما تقدیر ہے ولی کی بل کے رسول سارے رشتوں کی آبرو اچھی آواز نال تلاوت اگر ساتھ دیو تو میرا دل ہے کہ باجی پیر غلام بادشاہ جی اس شعبان دا شاہکار قصیدہ ساتھ دیو تے ایک قدہ شیر میں مرشد سنا دیو آو بسم اللہ خالق نہج البلاغہ کے گھر قرآن کا نزول خالق نہج البلاغہ کے گھر قرآن کا تلاوت کروں تین شعبان شبیر زمانے میں اس شان سے آیا ہے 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 شبیر زمانے میں انگل نہیں بڑھ دی ہاتھ چکرو حیدری اس شان سے آیا ہے شبیر زمانے میں اس شان سے آیا ہے کس شان سے کس شان سے کس شان سے آیا ہے زہران مسلح سے بیٹے کو اٹھایا ہے کیا بات ہے بھائی بہت مہربانی ہاتھ چا حیدری نہیں یار کنجوسی نال نہیں موسن کائنات رو سلام کرو حیدری آباد رو بھائی زہران مسلح بیٹے کو اٹھایا ہے زہران مسلح سے سکے دی داد کوئی داد نہیں بیٹے کو اٹھایا ہے
مصروف زیارت ہے قرآن کی ہر آیت قرآن کی ہر آیت شبیر نے چہرے سے پردوں کو ہٹایا ہے شبیر نے چہرے سے پردوں کو ہٹایا ہاتھ اٹھاؤ شبیر نے چہرے سے پردوں کو ہٹایا ہے شبیر نے سید دعا کرو سید آدھے دعا کرو میں شیر پڑھا میرے وطن میرے علاقے علی شہزادہ علی اکبر دی آمد ہوئے دنیا تقابل کر دی ہے حضرت یوسف نال سیدادہ تھوڑی جات بھی قسم امام حسین دی آمد ہوئے دنیا تقابل کر دی ہے حضرت یوسف نال پاک دے پاک ممبر تے کھلو گے حسین داد راجہ زاکر بڑھ کے ہاتھ بند کے بے منت کر کے پھیا دا اس شاہ حق یوسف سے تمثیل بھی مت دینا تمثیل بھی مت دینا جس شاہ کے جھولے کو یوسف نے جھولایا جس شاہ کے جھولے کو مرضی ہے تیری یوسف نے جھولایا جس شاہ کے جھولے کو ہاتھ بلند کر کے بولو ہے مری جس شاہ کے جھولے کو یوسف نے جھولایا کیمرمین بھائی ہر کیمرہ گھمانی شیر میں پڑھن لگا مجمع واسطے نہیں کون واسطے جس شاہ کے جھولے تیرا انصاف پہ کھا گا یوسف نے جھولایا ہے شبیر نے بھی روندا ہے فکر یزیدی کو ہے فکر یزیدی کو بیعت کو تو زینب نے مٹی میں ملایا نیتی میں ملایا ہے بیعت کو تو زینب آصف کمال حیدر سرگو دے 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 کمال شاعر اگلے دن دی گلے مظفر گھر چوک قریشی پڑھ دے میرے بعد انہا پڑھ دے انہا اے شیر سنے تو انہا کہا اے شیر میری طرف نہیں مولا جی کس ویکھو میرا پورا علاقہ ہی کٹھا ہے تو آڈیج کھلو کہ میں زاکر بن کے نہیں کھلو گا تھوڑی نوکری کر رہے ہیں لیکن ایٹی قیمتی باتیں تسی نہیں بولو گے تے کون بولے گا کی منظر بنے ہیں بزرگوں میں لفظ تنالتا سنی سکتا بابا جی اس ایڈا بڑا شیر لکھیا ہو سکتا انہوں ان پڑھا جس شاہ نے سجدے سے اللہ کو بچایا تھا اللہ کو بچایا تھا اس شاہ کو زینب نے خطبے سے بچایا اس شاہ کو زینب نے خطبے سے بچایا اچھا کہ بولو لبیک یا حسین لبیک یا حسین شیر پڑھو شیر پڑھا ایک شیر زاویہ ویکھنا ذرا شیر دا اور ادب ویکھنا ذرا شاہ جی زاویہ ویکھنا اور ادب ویکھنا کی مناظر بنے نے ٹک ٹاک سوشل میڈیا تے اتنا وائرل ہویا اس باب جی یہ شیر میں لفظ نال دس نہیں سکدا نا نا نے مسلم میں دیکھا تو کہا فوراً دیکھا تو کہا فوراً سجدے میں ہی جائے گا سجدے میں ہی آیا سجدے میں ہی جائے گا سلامت رہی ہے اتنی نوکری ہے ایک سطر میں پڑھنگا شہزادہ علی اکبر اچھا بھائی دے ہون تک تے میں پڑھنا ٹھیک ہے نا وہ ہون باہ میں تسی سیر سٹو تو میں تاں پڑھنا ہے کیوں بھا جی تجھے سنو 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 تے میں علی بلند اکبر بلندیوں سے بھی بلند
اس علی اکبر کے فضائل میری کیا اوقات میں بیان کروں جو ایک ہی وقت میں علی بھی ہے اکبر بھی ہے جوانی مانے میں ویک یار ہیلو پلیز اشتہار بعد میں دیکھ لیجئے سارے بولو سارے بولو سیدادا میں کروڑ وری سلام پیش کرنا شہید حیدر رضوی نو وزیر آباد والے جڑے دنیا تو چلے گئے انہیں شیر لکھے کائنات بند کر دیتی انہیں شیر علی اکبر دے ماتمی زدار قدر کرے آئے وہ آدم موسیٰ بنا نقاب نہ تکنے کی بات کر اکبر کو دیکھنا ہے تو چشم حسین لا اکبر کو دیکھنا ہے عقیل بھائی سلامت رہے تو چشم حسین لا ساتھ دیو تے پنجابی ادب وچ شہزادے دا قصیدہ پڑھا آو توحید دے نوری ویڑے وچ ہوئی جلوہ نمائی اکبر دی توحید دے نوری ویڑے وچ ہوئی جلوہ نمائی اکبر دی توحید دے نوری ویڑے وچ ہوئی جلوہ نمائی اکبر دی توحید دے نوری ویڑے وچ ہوئی جلوہ نمائی اکبر دی توحید دے نوری ویڑے اکبر نو چاکے غازی نے اکبر نو چاکے غازی نے آزان سنائی اکبر دی سلامت رہو سلامت رہو علی اکبر دے ماتمی زندہ باد مل کے بولو حیدری پھر بولو حیدری نہ تھوڑی جی ہمت کرو تو بولو حیدری میرے پاس لکھیا علی اکبر دے زدار اکبر نو چاہ کے غازی نے آزان سنائی اکبر دی چلو انصاف تیرے دریا میں بغیر وضاحت دے باؤ جی شیر پڑھ لگا اے روز زمانے سارے نو کوئی جاوے کھول کے سمجھاوے اے راز زمانے سارے نو کوئی جاوے کھول کے سمجھاوے تائیو پالے آبر کے بچ بی بی اے نو چندی نظر نہ لگ جاوے مرضی ہے بھائی مرضی ہے بھائی تیری ہے ہاتھ بلند کرو حیدری بھائی تھوڑا جا جتنا آواز کھول سکنا کھول دے ہاتھ اچھا کرو حیدری پھر قرآن پڑھو حیدری نتیجہ بڑا کمال ہے راز زمانے سارے نو کوئی جاوے کھول کے سمجھاوے تائیو پالے عبر کے وچ بی بی اے نو چندی مدر نہ لگ جاوے لیلانے پر قرآن سادہ لیلانے پر قرآن سادہ مسند بچھائی اکبر دی شیر پڑھ لگا پوری مجلس میری بھول جانی اے شیر نہ بھولی تے انصاف کرو تے پھر شیر پڑھا سید آدھا میرے پاس لکھا جڑے علی اکبر دے حکمدار بیچے میں پیا دا ایندل لہجے دے وچ خالق دے لہجے دی پاک روانی ایندل لہجے دے وچ خالق دے لہجے دی پاک روانی اے اکبر نہیں ہے زہرا دے باپے دی پاک جوانی سلامت رہیے سلامت رہیے نتیجہ اس تو بھی کمال ہے باجی گل مکمل کرا دعا دی مدد دیو پیا دا ایندل لہجے دے وچ خالق دے لہجے دی پاک روانی اے اکبر نہیں ہے زہرا دے باپ دی پاک جوانی سرور دی اناتا پڑھ پڑھ کے سرور دی اناتا پڑھ پڑھ کے رب شکل بنائی نسل نوے ذکر ہمیشہ نصیب بس
آوازاں دا جو منگدا اے منگ میں حاضر نہیں ہم شکل رسول اللہ دا سمجھا کے پڑھا علی اکبر ماں دے خیمے چاہے ماں لیلہ نو متھے تے ہتھ رکھیا دے ماں میرا سلام علی اکبر آدے ماں میں تھانو ملن آیا نالے کچھ منگن آیا مصائب دے لفظاں محسوس کری دے سارے قدیمی عزادار میں نظر آ رہے ہو بڑا پرانا بندے میرے استاد دا بڑا پڑھیا میں نوکراں بابا اما میں ملن آیا نالے کچھ منگن آیا گل سنے بی بی آدی اکبر لال بھول نہیں گیا تیری ماں دا خیمہ تا اگلا ہے اما میں تو انو ملن آیا اما ملن آیا نالے کچھ منگن آیا ماتمی دی آئے سننا چاہنا منگن دا نام آئے اکبر دی داڑی چمکے بی بی آدھی ایک مانگ کیا منگ دا نہیں آیا جن دی آئے نہ نکلے بی بی لیلہ پتر دی لان دی ماس چمکے آدھی ہے جو منگ دا ہے مانگ میں حاجرہ نہیں ہم شکل رسول اللہ دا گل سنے بی بی آدھیے تو موت تو بات کے کیا منگ سے عزمہ نہیں حاصلہ مرحبا بی بی آدھیے تو موت تو بات کے کیا منگ سے عزمہ نہیں حاصلہ بی بی آدھی ہے جو منگتا ہے مانگ میں حاضرہ نہیں ہم شکل رسول اللہ دا بی بی آدھی ہے تو موت تو وعد کے کیا منگ سے عزمہ نہیں حاصلہ قدیمی عزدار جو ہوئے تسی آفرین مرحبا ہو جانے چاہی دیئے مجلس اگلی سفر تے وزنب کلسوم دی سنگت دے ویچ لانگ وقت ویسی لے لانا پتر دی داری چمکے بی بی آدھیے پر سوچ کے داس میں کیا لکھنا ہے جے آوے خات سغرا آفرین ہاتھ نہ بنو ہاتھ نہ بنو تھوڑی بڑی بڑی عزت ہے میں نوکرا جو منگ دائیں مانگ میں حاضرہ نہیں ہم شکل رسول اللہ دا بی بی آدھیے تو موت تو وعد کے کیا منگ سے عزمہ نہیں حاصلہ میں محسوس کرو تیسنے کے میں کی پڑھا جائے وزنب کلسوم دی سنگت دے ویچ لنگ وقت ویشی لے لانا بی بی پتر دے گلبائی پا کیا دیئے پر سوچ کے داس میں کیا لکھنا ہے جے آوے خات سغرا جو منگ دائیں مانگ میں حاضرہ نہیں ہم شکل رسول اللہ دا بی بی آدھیے تو موت کربلا دیا ماما دا حوصلہ تو ایک جوان پتر بی بی آدھیے تو موت تو وعد کے کیا منگ سے عزمہ نہیں حوصلہ ہائے ہائے سلام سلام سلام
زینب کلثوم دی سنگت دے وچ لنگ وقت ویسی لیلا دا پتر دلان دی ماسم کبھی بھی آدھی پر سوچ کے دس میں کیا لکھنا ہے جے آوے خط صغرا محرم دے علاوہ میں نہیں پڑھتا پتہ کیوں مطلب ہر مجلس وچ میں پڑھا جویں حق بندا ہے میں پڑھ نہ سکا مومن ماتمی دی کسے مجبوری تو آئے نہ نکلے پھر علی اکبر او جوان ہے جدیاں دو ماواں پردے دار چھونی جد کو مومن ماتمی ہائے نہیں کرتا ایک دوسرے دا ہاتھ نپ کے آ دین آن ٹر چلیے اینو کیڑا پتا میں برکی اچ کیویں اوکھا پال دی رہی ہے مرحبا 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 شل کدی نہ روے روندے آو دعاواں وی منگدے آو پر دادار میری ماواں بہناں دیاں شل پتراں نوں بھراواں نوں سر پاؤ لپے کے ویڑے دا کوئی دکھ نہ ویکھو یار اس وچ بہت بڑا مصائب ہے جے میں پہنچا سکیا کوئی عالم فاضل کوئی ذاکر اج تک فیصلہ ہی نہیں کر سکیا تسی کر سکے ہو جو حسین نو اکبر نال حسین نو زیادہ پیار ہے یا علی حسین نو مگی پڑھائی میں تے ہو سکتا ہے سلام کر دیواں علم دی قسم ہے حسین خود فرمے دے اج تک فجر دی نماز تو پہلے جدوں ہی میں اکبر نو ویکھن گیاں میرے تو پہلے میری آلیاں بہن موجود ہوندی آئی نہیں آیا جدی آئے نہ نکلے پتر دا چولا ہٹا کے سینے تے بوسا دے کے آ دی لال ماں دی حسرت ہے تیرے بچڑے کھدالے آفرین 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 میرا لال ماں دی حسرت تینو سیرا پاواں تیرے پتر کھڈاواں کوئی اہل سنت بھائی بیٹھے تے دسی اسی روندے کیوں پھر گل میری قدیمی عزادار نالے اللہ کرے میں پہنچا لواں میرے سر تے قرآن میرے وطن والے مینوں مولا دی عزت دی قسم بابا جی شریف لوگ ہیں جو دھیاں نو نہیں پال دے جی میں آن دی ماں پتر نو پالے آئے میں علی اکبر پہ پڑھ دا یار سونا بڑا ہائی میں لفظہ کا ہر بندے دی بے بس ہائی نکل جاوے اوئے ضلع کے آلیا میں آکھے بڑا سونا پتر آئی حسین دا علی اکبر نہیں آیا جڑا علی اکبر دا حبدار تے ہائے نہ کرے جیڈا سونا ہا اوڈا اوکھا لتھائے مرحبا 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 اکبر آدھے بابا میں لے پیا شبیر فرمیندن میرا لال میں ٹور پیا چلو بزرگاں دا ایک ہور بند میرے سامنے آ گیا ہے ہو سکتا ہے کسے دی آخری ہوے بزرگ جا کر پڑھ دیو تے نا ہائی رت اکبر دی شادی دی نہ ویکھیا پیو پردا کے ود تلیے دیکھ کے اٹھدا اے مصلح دا پتر کوہا ماتم علی اکبر دا ماتم علی اکبر دا رومن لوگا ودا تلیاں ٹیک کے اٹھدا اے مصلح دا پتر کوہا ہائے ہائے کر دیو برداشت جوان میں اگلی گل کرا وہ مدا حق لے دے وچ مقتل دے اکبر دی لاش کچا کے تے روڑ والی کیڑی گل اے کدی ہاتھ چمدا اے کدی سینہ چمدا اے ہاتھ پھنی ہوئی ساگ چ
مارتا کسے نہیں مننا میدان چاہے علی اکبر نو لبدا حسین اٹھدا ہے جھندا ہے بزرگاں دا بند پڑا ہے کہ کدی اس ٹبے نال کدی اس ٹبے نال تے وہن کر کے علی ادویر پیا دے کہہ دتا ہوے میرے نال کو مسجد اقصا تو لاندا اج نئی لاوے آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی تیری دھیاں دے پردے ہوویں علی اکبر آئے علی اکبر لتھا ہے شبیر آئے کربلا دے ٹبیاں تے جھڑدا ہے حسین ڈٹ کیا ہے جبریل دا تاج لتھا ہو سیدہ دا جبریل تاج لہا کے کیوں پیارو نے آ دے مولا کلا نہیں او ایک ٹبیاں تے نبی پھرو دے تھوڑی جی مدد کرو تھوڑی جی مدد کرو پرسا ہو جاوے میں مر جاواں حسین دے پتر دی شہادت نہ پڑھاں عزت علیہ میں منبر دی قسم ہے حسین تھوڑا جی اگے آئے نے ایک فقیر ہے فقیر نہ ہے خضر نبی آئی جڑا سارے کاسا مار مار کے آدا اجڑے آئی میں غریب ماتم دا پرسا ماتم دا پرسا ماتم دا پرسا پرسا سیدہ دا کتھ لتا ہے میں بھی کسے نو لبدا ودا سیدہ دا تو ہی میرے وان کوئی جوان مرائی ودا ہے آدھا میڈا نہا جندہا ہا بڑا سونا جندہ ہاتھ ہے اُدھا یا سارتے آوے یا سینے تی آوے سیدہ دا نشانی ملا ایک نو میں ودا لبنا نہیں آیا جندی ہائے نہ نکلے فقیر ہاتھ نہ پکے آدھے جب پوچھنا چاہنے سمند گھوڑے نہ سوار سیدہ دے پھوپیاں واگ نہ پکے چڑھائے جندے ہاتھ چمار تمری لکیرے سیدہ دے ہور نشانی فقیر مپی تے جھن کے آدھے غلابی پاکا نہیں آیا جندی ہائے نہ نکلی میرے وقت نہ لیا غلابی پاک دا نام آیا لہرہ قرآن میں ہاتھ رکھ دے دا حسین آسمان علی پاس ویکھیا تے میرے اللہ میں تا سفید بدھائی صدقہ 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 تھکنا نہیں بھائی میں بالکل منزل قریب ہوں میرے اللہ رب جانے نانے دی امت غلابی کی میں کر چھوڑی سیدہ دے ہور نشانی اوکھے لفظاتے آ گیا غریبہ دے ہور نشانی فقیرہ دے سونا بڑا تیری ہائے نہیں نکلی سیدہ دے کی میں پتہ لگ گئی فقیرہ دے لڑدہ ودہ لڑدے لڑدے اندے ہاتھ تو کپڑا ہاتھ آدھے میں دل جھ خیال کیتا ہے جندہ ہاتھے دا سونا ہے رب جانے آپ کے دس مرحبا مرحبا انجی حق کے میرے اوی رولی اکبر میں رومن دا آدھے میں ایدہ خوش شقی پیو دا پترائی لڑتے میرے کول گزرائے میری ہاتھ نگاہ پئیے آدھے دوسرا چکر میرے قریب تو گزرائے میں ہاتھ بان کے آنکھے جوان اللہ دے نات لڑتا بھی آمن زیارت کرا آدھے کوئے دو شقی پیو دا پترائی لڑتا بھی آئے چیرے تنکا بھی چاہیے آئے آدھے مر جاو منظر نویکہ میرے سامنے آئے نکا بھٹائے ایک بائی ودھا کیا دائی تو راج راج ہوئے کی جب ایک نالی مدینے رہ گئی آ میری سائن آ میری سائن آ میری سائن پرسا قبول فرما آ دائی تو راج راج ہوئے ہندے وے کھڑالی مدینے رہ گئی مک گئی پڑا ہائی سیدہ دے کتھے لتھا ہے میں نے لے چل میں غریب دا پترے ہائے دین دیو اجازہ سید میں پڑھا سیدہ دے میرا پترے فقیرہ دے جے تیرا پترے میں تیرے نال نراز آدھے اپنی جان بچائیا سوڑا پتر مرائے کانڈ کر بندہ جڑا دروں نہیں دا اچھا رمال یا نویر ویڑ کر کے آدھے تانے نمار مجبوری آئی نام نویر نہیں بچدا تین بچا رنگ نام ہے تو تین مٹی دے جھار کے آدھے تین بچے نام ہے تو کوئی حسین
ماتم سوابے ماتم سوابے سیدہ دے منو ویکھ میرا اکبر لے او محمد دا پتر میں او علی و بطول دا پتر میں میرا پتر فقیرہ دا میں نہ منے دا گواہی دے سیدہ دے تور میرے نال اگے فقیر پچھے شبیر تردان دے جھندان جڑے ویلے اکبر دے کول آئے سرزانو ترکیا دے اکھ بند نہ کریم میں بڑا اوکھا ہے سیدہ دے گواہی دے اے نہیں پیا منے دا جے تو میرا پتر ہے سر جھکا لو جڑے علی اکبر نو نہیں رو سکدے اوئے میں مر جاواں میں منبر دی عظمت دی قسم اے سدا تو مومنین دے لیا کہ نہیں پیا منے دا گواہی دے اس لے فقیر ہاتھ بن کے آ دے گواہیاں نہ دیواں میں بن گیا جو تیرے سیدہ دے پہلے کیوں نہ منے دا دے اٹھا وے تیری داڑھی کالی آئی آدا ٹرتا اے تیری داڑھی کالی آئی آدھے جڑے ویلے دا پتر دے کول آئے تیری داڑھی چٹی مرحبا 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 اے آنسو غم حسین دے ہمیشہ نصیبوں میں مگے پڑھائی سیدہ دا اکبر لال اکبر نہ کری درجات بلند نوں باویرے آو سن شرط والا لے دے انہاں دا جملہ میرے سامنے آ کے او پڑھ دے ہوندے آئے بڑا ہی اوکھا اٹھیا اکبر جی جوان چا ہائے او پڑھ دے ہوندے آئے ٹردا ایک قدم چمدا نانا واری ماشاءاللہ پتراں نوں سیرے پاؤ ماشاءاللہ بھراواں دیاں خوشیاں ویکھو او پڑھ دے ہوندے آئے ٹردا ایک قدم چمدا نانا واری تے وین کر کے گل کو کردا اکبر اکھ بند نہ کریں میں تیریاں پھپھیاں نال وعدہ کر رہا اکبر دے لب ہلن تے وین کر کے آ دے بابا تیریاں بہناں دا اپنا نصیب او بابا میری مدینے سکدی پئی اے آفرین بھائی آفرین بھائی چلو زندگی دا پتہ کوئی نہیں میں ایک وین پڑھدا اچانک اکبر دا سر امام دے موڈے نال لڑیا ہے ہن جڑا اج تک نہیں رنا اکبر دا سر جو لڑیا ہے اکبر دا بابا باندا باندا مٹی تے جھڑ پیا ہے لاندے ویلے اکبر نو مٹی تے لٹایا ہے خیال پاس منہ کر کے شبیر پے فرمیندے نے جنہاں ملنا ہے جینے ہائے اکبر کو ہن جلدی جلدی آؤ ہن نہیں بچدا صدقے ہوا صدقے ہوا صدقے ہوا میرے وطن والے ابو گئی پڑھائی بابا جی ایک روایت پڑھ لگا امام جو آکھے جنہ ملنا جیندے اکبر نو جھوٹ بولا مجرموں وا ہر بی بی میدان والے پاسے بھج پئی مینوں موت آوے جے میں جھوٹ بولا منبر دی قسم اے آندی جا تے آلیاں دے قدم رکے نا عقل مار کے آدی اللہ فضا تو نسا میدان چ اکبر دے نال سہی فکر سیدہ دے زینب بہن مینوں سجان میں حسین کرلاؤ یار زندگی دا پتہ نہیں تیریاں دھیاں دے پردے ہوئے سیدہ میں محرم وین پڑھ لگا جڑا میں بس محرم وچ پڑھدا ہوں نا ایو منظر سین صغرا مدینے ڈٹھا ہے جوانو منو اللہ دی قسم ایو منظر سین صغرا مدینے ڈٹھا ہے نانی ام سلمہ دے گل وچ بھائی پا کے آندی ہے نانی اللہ دے نام تے دسا میں خواب ڈٹھا ہے تعبیر کیا ہے ہے کوئی ایڈے مجمع وچ ماتم کرن والا علی اکبر دا منبر دی قسم اے بی بی آندی کیڑا خواب گل وچ بھائی پا کے اکبر دے بندے دی بہن پئی آندی ہے نانی اج کا ہر بندہ سر تے ماتم کرے میں وین پڑھدا رو رو کے پیا دی اے نانی اج کا اکبر کلہ دا ویکھے آئے
ماتم تے میں وین پڑا روکے پیا دی زہرا دا جایا زہرا دا جایا اللہ وسایا اللہ وسایا بچڑے تے سینے تو ذرا ہتھ کھاچا سینے تو ذرا ہتھ کھاچا بچڑے تے چار سال دی بچی ہے ماں دے سامنے مٹی تے جھڑ پئی ہے تے ہتھ بن کے پیا دی ونجے کوئی مدینے ونجے کوئی مدینے ونجے کوئی مدینے سغرا کو آکھے سغرا کو آکھے اکبر دے آون دے تانگا نہ جا ماتم حسین تانگا نہ جا اکبر دے آون دے تانگا نہ جا امکالے کپڑے امکالے کپڑے مر گیا ہے میرے دل نہ ہوتا میرا ویر مر گیا ہے میرے دل نہ ہوتا لٹ پڑ گئی ہے اکبر کو پنچھی لگ گئی ہے روک پیا دی اما کالے کپڑے اما کالے کپڑے میں کو پاوا جا میں کو پاوا جا میرا ویر مر گیا ہے میرے دل نہ ہوتا میرا ویر مر گیا ہے میرے دل نہ ہوتا روک پیا دی منجے کوئی مدینے منجے کوئی مدینے سغرا کو آکھے سغرا کو آکھے اکبر دے آون دی تا